اسلام عليڪم يا علي مدد. مان ايڊوڪيٽ سلميٰ مشتاق ڀٽو لاڙڪاڻي کان. مون کي خبر پئي ته ڏوڪري جي هڪڙي علائقي ۾ هڪڙي ننڍڙي جيڪا 5 سالن جي آهي ان سان ريپ ٿيو آهي. مان هتي پهتي آهيان ان ننڍڙي وٽ. توهان ان ادڙي جي ڪنڊيشن ڏسو جيڪا هن وقت کٽ تي پئي آهي. شرم اچڻ گهرجي اسان جي حد جي جيڪي ايس ايڇ اوز آهن جيڪي ان وقت معصوم ٻار جي ايف I R وٺڻ لاء تيار ڪونهي. جيڪو چئي ٿو جيسين تائين ميڊيڪل ٻڌائيندي هي ننڍڙي ڏسو. هي ننڍڙي. هن مهل هن ويچاري نياڻيء سان ڪهڙي حالت آهي. هن معصوم سان ريپ ٿيو آ ۽ ريپ ڪرڻ وارا جيڪا آهن روايتي جيڪو هڪڙو اسان وٽ هلندو آيو آ سنڌ ۾ ته گهر ڪاري ڪري ڀڄي ويندا آهن پوء پوليس پريشرائيز ڪندي آ ٺاهه ڪيو هي مجبور ماء پيئن تان هنن جي بيوسي هن پيء جي اکين ۾ پاڻي ٻڌائي ٿو ته اڄ به جيڪي سنڌ ۾ اهي واقعا ٿين ٿا انهن جي پويان ڪنهن جا هٿ آهن. هيء ننڍڙي هن وقت مان سنڌ واسين کي هٿ ٻڌي عرض ٿي ڪيان جيئن عليشبا ڪيس ۾ اسان توهان سڀ هڪ ٿيا آهيون اٿو ٻاهر اٿو نڪرو ٻاهر هن معصوم جي لاء ڪم از ڪم پنهنجي فيس بڪ اسٽيٽس تائين آواز بلند ڪيو. هي ننڍڙي هن وقت توهان جي منتظر آهي هن معصوم ٻار کي ڏسو. هي ننڍڙي بس ڇا اسان اهڙن درندن جي ڀؤ کان پنهنجا ٻار بند ڪري ڇڏيون؟ پوليس چئي ٿي جيسين تائين ميڊيڪل ميڊيڪل رپورٽ اچي چڪي آهي ڊاڪٽر چئي ٿي ته بيبي سان ريپ ٿيو آهي پوليس انتظار ۾ آهي ته اوهان اچو ۽ اسان پوء ٿا ايف I R ڪٽيون. هي ننڍڙي جو پيء آهي توهان سان ٿورو ڳالهائيندو ادا توهان کي سڄي سنڌ ٻڌي ٿي ڳالهايو. مان چوان ٿو منهنجي نياڻيء سان جيڪو ظلم ٿيو آهي مون سان انصاف ڪيو وڃي. مون سان ڪنهن شيء جي به ڪا به معنيٰ مدد هن مهل تائين نه ٿي آهي. منهنجي نياڻي اها کٽ تي پئي آهي. جنهن کي چوان ٿو چون ٿا ڊاڪٽرن جون رپورٽون اچن هيئن اچن. صوبيدار چئي ٿو جيستاڻي مون کي معنيٰ رپورٽ نه ملندي مان ماڻهو نه ته ڇڏيندس مون تي زور پيل آهي. مان غريب آهيان هن مهل مان بيروزگار آهيان ننڍڙا ٻچا آهن ڪاڏهون جي ڪري ڪاڏهون جي ڪيان جڳهه مسواڙ جي مون سان خدا ڪارڻ مون سان مدد ڪئي وڃي. ننڍڙي هن وقت بيڊ تي کٽ تي پئي آ، بليڊنگ هلي رهي آ، ڪوئي به هنن وٽ لڙي ناهي آيو، ڏوڪري جا جيڪي وس وارا چونڊيل آهن اسان طارق انور سيال صاحب جن کي به رڪويسٽ ڪيون ٿا ته سر توهان جو علائقو آ، هي پيپلز پارٽي جا ووٽر آهن اسان پيپلز پارٽي جي نمائندن کي به چئون ٿا اولاد وارا آهيو ٿورو هر اشو کان هٽي ڪري هن کي ڏسو. هن وقت هيء ننڍڙي جيڪا آهي جسٽ 5 سالن جي بيبي آ مان پوري سنڌ جي قانون دانن کي هٿ ٻڌي رڪيس ڪيان ٿي ته مون کي گهڻي تڪليف ٿيندي آ جڏهن معصوم ٻارن جا واقعا ايندا آهن مون کي همت نه پي ٿئي ته مان هن گهر ۾ اندر گهران ۽ هن معصوم کي مان ڏسان مان وري وري هٿ ٻڌي عرض ٿي ڪيانو ته خدارا پنهنجي فيس بڪ I D تان رکو ادا سيلرو عرفان پڇي ٿو ڪٿي ادي ادا هي ڏوڪري جو واقعو آ. جيڪي به منهنجا ڀائر ڏسن ٿا وڊيو کي شيئر ڪيو ادا عمران ڀٽي هي ڏوڪري جو واقعو آ ننڍڙي 5 سالن جي آ ننڍڙي کي توهان ڏسي سگهو ٿا. 4 ڏينهن ٿي چڪا آهن ڇوڪري آ ائين ئي ويٺي آ چون ٿا 4 ڏينهن ۾ پوليس ڪوئي به هن ويچاري نياڻي سان ڪوئي تعاون ئي نه ڪيو آ. ايس ايڇ او چئي ٿو ته رپورٽ انٽيريم رپورٽ ڊاڪٽر ڏئي چڪي آ ريپ ٿيو آ مان سنڌي ڀائرن. غيرتمند سنڌي ڀائرن کي عرض ڪيان ٿي ايڊوڪيٽ ثوبيا ملاح ادي اوهان نوابشاهه جو تمام وڏو نالو آهيو هن نياڻي لاء آواز اٿاريو ڏوڪري ۾ هي واقعو ٿيو آ ننڍڙي 5 سالن جي آ جنهن سان ريپ ڪيو آ هڪڙو ڀرسان ڪرياني شاپ ۾ سيده چون ٿا ان ريپ ڪيو آ پر سوري ٽو سي زانيء جو ڪو به مذهب يا ڪنهن به ذات سان تعلق ناهي هن وقت اهو ماڻهو صرف ريبيسٽ آ ۽ ڪرمنل آ. ادا مختيار مغيري بلڪل مهرباني ڪري هن نياڻي لاء آواز اٿاريو. نصير آباد جي پوري عوام کي هٿ ٻڌي رڪيس ڪيان ٿي مهرباني ڪري پنهنجي ٽيم سميت هن نياڻي وٽ پهچو. نصير آباد ۾ شاهه پر سنڌ جي ڪنڊ ڪڙچ ۾ آواز اٿاريو ۽ مان علي محمد کوسو ان جي ٽيم کي به رڪيس ڪيان ٿي ته شھداد ڪوٽ ۾ آواز اٿاريو. بئريسٽر اختر حسين جبار شيخ کي مان عرض ڪيان ٿي ته سر پليز شاهد حسين سومرو کي عرض ڪيان ٿي جيئن عليشا شيخ ۾ ڪيس ۾ توهان اسان جو ساٿ ڏنو ايئن هن معصوم لاء به ساٿ ڏيو ۽ منهنجي وڊيو کي شيئر ڪيو هاڻي مان ايس ايڇ او ڏي وڃي رهي آهيان جيڪڏهن منهنجي ايف I R نٿو ڪري ته بلڪل مان جيڪو آ هن ننڍڙي جي ايف I R پاڻ ڪرائيندم ڪامريڊ چئي ٿو ادي اسان جو ساٿي محسن توهان جي پويان بيٺو آ بلڪل ادا ادا محسن وارن جي مهرباني جن اسان کي هن واقعي جي لاء انفارم ڪيو ۽ مان جيڪو آ وري وري ٻڌايان ٿي ته مان بلڪل مڌر آهيان، هيء ننڍڙي منهنجي ماء آ، جٿي به سنڌ ۾ ڪٿي واقعو ٿيندو مان ويندم. ڪامريڊ فرحان کوسو پليز آواز اٿاريو. بلڪل ادا هي ڏوڪري جو واقعو آ، مهرباني ڪري وڊيو کي شيئر ڪيو، مان ايس ايڇ او ڏوڪري وٽ وڃڻ واري آهيان هاڻي ڪجهه دير ۾.